سید رہبند کتاب چارے تو وت وانے، تو چو شعر وانے۔ گڑا دجا پدا کتابی چیزی نوشتے، ما ہمیشہ دست کناں شعر، ماشینی سوار باں، پیش داراں مردمان چارنتی، واننتی، بلے آ رہبند وانگ نہ بیتیں، خدای بندے پرچی ہبر گوش نہ کنے۔ ہمیں چو چنگش گپ درستیں، گپ تئی صحیح۔ من موافق اوں گوں تئی گپ ءَ نا۔ من گوشاں دانشگاہ اپسالا مزنیں امکاناتی، مزنیں چانسی، مزنیں فرصتی۔ ہمیشی کہ دانشگاہی بین المللی۔ بہرحال ما شما ہم یعنی نگو ما شما را مشکل هستیں، مثلاً یک سرٹیفکیتی سنگت بگرن بتونن درس بدن۔ و توانن دانشگاہ اپسالا اگه ما شما تو حمایت بکنیں، ہمیشی سرٹیفکیت چنچو بہا هستیں کہ جمہوری اسلامی بہانہ مگیریت۔ ما شو چہ آئی امکاناتاں، چہ آئی منابعاں استفادہ کنیں۔ چہ فرق حالا ہمزہ ببی یا مبیتے؟ اصلاً ہمزہ جا واجہ، یک یک لحظہ اجازہ بدے، دشتیاری، ما یک چیزے وانا چہ پاکیں ہمیں صدیں قصے ہم بائبل ءَ کہ ترجمہ اش کتا پہ بلوچی، ما یک جملے وانا نا۔ اے چو ہم سخت نے، من نزاناں کجام کئی سیاہگا لکھتا، من چہ سیاہگا نزاناں، بے سوادیاں۔ اشی ادا لکھتا کہ عیسیٰ آپ ءِ سرا گام جنت۔ اے سجہیں مردمانی ورگ ءِ دئیگا رند، عیسیٰ گوں وتی مریداں گوشت، من مردماں رکست کناں، تاں آ وہدا شما بوجیگا سوار بئیت و مزن گورمئے آ دستا بروئیت۔ اشی اے من وانت۔ من اصل زبان یعنی نودربر کہ چہ عرض کناں، من نودربر۔ اے گڑا تو شر، شر، صبر، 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 صبر۔ رد وان نا۔ بچا من دیم نہ، ہچ کتاب من کرا نیست۔ بلے ایشی تو وان، تو رد وان، یا ہمیں یکیں جملہ۔ من نودربری آں، تو تو ایشی تو گوش کن۔ تو گوش کن، تو ایشیا ہم درک بکن کہ ما نودربر کہ چہ عرض کناں، ما اصلاً چونکہ الف بانگ شری سرا ما انچو وتیگی وانگا۔ گڑا زبان بحث توکا ہچ گپ مکن۔ تو آ چیزان نہ زانے، زبان آ رہبند۔ علمی باروا گپ نہ کناں، بلے من بہ عنوان کسی کہ انگت نودربر یا اصلاً نودربر جالتر من شروع کناں وانگا، من احساس کنگا کہ من ترا گوشگا نا، تو بیا انی سیاہگا، کئی واجہ ہاشمی سیاہگا سیادیگا ہم بیار، منی واسطہ یک متنی روان دے، سئے چار دانہ خط بی بیت۔ من آئی ہم وانا، ایشی ہم وانا نا۔ انی من ایشی وانگا، ایشی لکھتا، عیسیٰ آپ ءِ سرا گام جنت۔ سید رہبند اے من نوشتہ کامل تا سئے خط چار خط بچار بانش تو۔ بلے سید تمام بی شو، سید تمام بی، یہ مؤسسہ نہ، یعنی امکانات نی، یعنی سید جا کس نی۔ بلے اپسالا ہم، اپسالا دانشگاہی۔ یہ سعدی مرد، حافظ مرد، آدگہ مرد، یہ دگہ مرد، خلاص، کتاباں ما یعنی زبان، زبان فارسی چی شو تغییر کتا؟ کئے سعدی وانی؟ کئے حافظ وانی؟ زمانہ انی عوض بیتہ، ما شما باید بہ روز ببیں، ہر چند کمو سخت‌تر بی بی۔ یہ سختی ہم آسان بینت، عادت کنیں ما شما۔ ما از بس کہ سیدی گپ میچی وانتگاں عادت این کتہ۔ انی شما بوانے عادت کنیں۔ حتی شیا نہ، بجای بس ہمزہ یا گردیں چیزی ایر بکنیں۔ بلے وقتی آ چیزی کہ خدایا ما را مفتا چیز ہم شما دستارات ما شما مانتگیں۔ ودا ملک توکا ما شما را نیدہ ما تبدیل بہ مؤسسہ ببیں۔ مؤسسہ ہستیں، ما